ٿرو اسان کي معنيٰ چولو ڏنو آ. قربان جو سنتن جو نانء تان ۽ سوامي وويڪانند صاحب جن هردوار ۾ سائين جوگترام صاحب جو آشرم ڏٺو هوندو جيڪي هاڻي گدي تي گنگاداس جن آهن ان جو پويون آشرم آ 100 ڪمرن جو سڄو ڪاريڪرم سنتن کي ڪرڻو هوندو آ انهن کان ئي وٺندا آهن. ڪنڀ تي آيا ڪاشي وشو وديال ۾ پڙهيل ايڏي مهان مورتي مٿي چڙهي آيا. مان چيو منهنجي لاء ڪي ٻه اچن تان شيئر ڪيان. شري رام چيو ٽي ڳالهيون بس پرڀو کپن. هڪ اسان کي مانو چولو، مانو چولو اسان کي. شري رام ٻيو مانو چولي ۾ انسانيت اها اسان کي سائين ڏي. ٽيون موڪش اها اسان کي اڀلاشا ڪرڻي آهي هن جنم ۾. شري رام شري رام ته اسان جو جيڪي پرماتما اندريون ڏنيون آهن، من ڏنو آ، ٻڌي ڏني آ، سواس ڏنا آهن، پراڻ ڏنا آهن، واڻي ڏني آ، سڦلي ٿئي. هي وچن صاحب جو هلي نه. چئي وٺون مک سٺو نه ٿيندو بابا چوندا ها مک سٺو نه ٿيندو نام بنا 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 توڙي سپاريون پان چٻاڙي توڙي سپاريون پان چٻاڙي مک سٺو نه ٿيندو نام بنا مک سٺو نه ٿيندو نام بنا اکيون سٺيون نه ٿينديون گر درشن بنا اکيون سٺيون نه ٿينديون گر درشن بنا اکيون سٺيون نه ٿينديون گر درشن بنا توڙي سرما ڪر جل پائي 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 مک سٺو نه ٿيندو نام بنا مک سٺو نه ٿيندو نام بنا ڪڏهن سٺا نه ٿيندا ڪٿا ڪيرتن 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 بنا توڙي جهومڪ والا پائي توڙي جهومڪ والا پائي توڙي جهومڪ والا پائي توڙي جهومڪ والا پائي مک سٺو نه ٿيندو نام بنا سر سٺو نه ٿيندو نام بنا سر سٺو نه ٿيندو نوڻ بنا سر سٺو نه ٿيندو نوڻ بنا سر سٺو نه ٿيندو نوڻ بنا توڙي تيل ملي ها تيل ڦلي لڳائي توڙي تيل ڦلي لڳائي توڙي تيل ڦلي لڳائي توڙي تيل ڦلي لڳائي سٺو نه ٿيندو نام بنا سٺو نه ٿيندو نام بنا هٿ سٺا نه ٿيندا شيوا بنا هٿ سٺا نه ٿيندا شيوا بنا ڀائي هٿ سٺا نه ٿيندا دان بنا هٿ سٺا نه ٿيندا دان بنا توڙي 5 7 منڊيون پائي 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 اصل منڊين ۾ ڌن اچي ٿو ماڻهن کي منڊيون پيون آهن هي الڳ الڳ نمونن جون. توڙي پنهنجو ست منڊيون زائفان ته پائيندو مرد منجهه ست منڊيون پائي. توڙي منجهه ست منڊيون پائي. سٺو نه ٿيندو نام بنا. مک سٺو نه ٿيندو نام بنا. پير سٺا نه ٿيندا تيرٿ بنا. پير سٺا نه ٿيندا تيرٿ بنا. ايڏا ڌام تيرٿ ها. پير سٺا نه ٿيندا تيرٿ بنا. پير سٺا نه ٿيندا تيرٿ بنا. او توڙي سينڊل چونپل پائي. ها توڙي سينڊل چونپل پائي. توڙي سيمت جتيون پائي. توڙي سيمت جتيون پائي. سٺو نه ٿيندو نام بنا. سٺو نه ٿيندو نام بنا. هردو سٺو نه ٿيندو گر گيان بنا. هردو سٺو نه ٿيندو گر گيان بنا. او هردو سٺو نه ٿيندو گر گيان بنا. هردو سٺو نه ٿيندو گر گيان بنا. توڙي عطر امير لڳائي. توڙي عطر امير لڳائي. توڙي عطر امير لڳائي. توڙي عطر امير لڳائي. داسن داس ڪئي اها وينتي. داسن داس ڪري اها وينتي. داسن داس ڪري اها وينتي. داسن داس ڪري اها وينتي. هي داس چرني چت لائي. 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 مک سٺو نه ٿيندو نام بنا. مک سٺو نه ٿيندو نام بنا. توڙي سپاريون مان جواري. توڙي سپاريون مان جواري. توڙي سپاريون مان جواري. توڙي سپاريون مان جواري. سٺو نه ٿيندو نام بنا. بول نانڪ ديو. صاحب جو وچن هلندو آ. صاحب جو حڪم نامو ٻڌو. ها. دنڊوت وندن انيڪ بار، سرب ڪلا سمرٿ. ڊولن تي راکو پرڀو، نانڪ the ڪر هٿ. ڦرت ڦرت پرڀ آئيا، پريا تو شرڻائي. نانڪ ڪي پرڀ بينتي، اپني ڀڳتي لاءِ. مون پيارا هئا. نانڪ ڪي پرڀ بينتي، اپني ڀڳتي لاءِ. ستنام ست سري واهگرو. ديو گنڌاري مهلا پنجوان. ڌن ڌن شري گرو ارجن ديو مهاراج. سڦل آپ ڪي چرڻن ڪي شيو. هر جپ سيوڪ پار اتاريو. شري رام شري رام شري رام. جنهن در تي ويٺا آهيون اسان کي ڏکيو نه لڳندو پر هتان سکيو لڳندو. سڀئي شيوڪ آهن، گرو جا سڀ شيوڪ آهن، جنهن به گرن جا سڀ شيوڪ آهيون. شيوڪ ڇا ڪري جو پار اتري؟ ها چئو پٽ. دين ديال. اري اري. هر جپ شيوڪ پار. بس هر جپ شيوڪ هري جو جاپ ڪري، من خالي نه وڃي. من ٻاهر نڪتو ته وري ٻاهر گهمندو، شرير هتي من ٻاهر نه. هر جپ شيوڪ پار اتاري. ان لاءِ سنت مت ۾ گرمت ۾ حڪم اهو آهي بس ٻيو سڀ ڪجهه ڇڏي ڪرڪي سمرن ۽ شيوا. ڇا اندر سمرن ڪيو، ٻاهر شيوا ڪيو نه. شري رام شري رام. فيصلو ڇا هڪڙي اکر ۾، هر جپ شيوڪ پار اتاري. هاڻي مٿي. دين ديال ڀئي پرڀ اپني، بهڻ جنم نهين ماريو. ها، بهڻ جنم نهين ماريو. ماريو. ها. شري رام. جيڪڏهن اسان ائين ڪيوسي، اسان پنهنجو ڪم ڪيو نه، شيوڪ ٿي ڪري نام جپيو، ۽ شيوڪ ته معنيٰ شيوا ڪري، شيوڪ سو، شيوڪ سو جو شيوا ڪري، گر پرشادي جيوت مري. شيوڪ ڪا هوئي شيوڪ ورتا، شيوڪ جو ورتڻ ڪهڙو آ؟ ڪر ڪر بنئون بولائي، هٿ جوڙي جوڙي ڪري وينتي ڪري سائين حڪم ڪيو، سائين حڪم ڪيو. پاڻ شيوا ڪري اچي، وري پوء سنتن جي اڳيان اچي، انهن کي اسان کي الائي ڪهڙي شيوا ڪرائڻي آ. ها پٽ هيء به شيوا ڪئي وڃي. شيوڪ آهي شيوڪ ورتا، ڪر ڪر بنئون بولائي. رامائڻ ۾ آيو، شيوڪ ڌرم ڪٺور آ. ڇا؟ هڪ شيوڪ جو ڌرم ڪٺور. لڪشمڻ شيوڪ ٿي هليو نه. سري رام واه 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 اهي ته رام مريادائون سکڻيون آهن. هو هن سان هليو ته هو شتروگهن وري ڀاء ڀرت سان هليو. ها ته پوء شيوڪ نام جپي ڪري شيوا ڪندو ته پار اترندو، پوء انهن جي مٿئون دين ديال ها چئو. دين ديال ڀئي پرڀ اپني. پرڀو پنهنجو، پرڀو پنهنجو، دينن جو ديال آ، دينن تي ديا ڪندو، ها. بهڙ جنم نهين ماريو. وري وري ٻيا جنم ڏئي ڪرڪي ماريندو نه. جنم وٺندو ته مرندو نه، ٻيو جنم ڏيندو ئي نه ته مرندو ئي ڪانهين، ها. رهاء. ساڌ سنگم گڻ گاوه هر ڪي. آهاهاها. ٻڌايو ٻيلي، جيڪي اسان ٻڌي رهيا آهيون اهو رستو ڪاٿان ملي رهيو آهي؟ آواز سان ٻڌايو نه ٻيلي. ساڌ سنگ مل گاوه. گڻ گاوه هر ڪي. گڻ گاوه هري جا، هري جا گڻ ڳايو، ساڌن سان ملي ڪري هري جا گڻ ڳايو، ها. رتن جنم نهين هاريو. بس پوء رتن جنم توکي مليا اهو هارجي نه ويندو، تون جيتي ويندين. ڪيئن جيتي ويندين؟ ساڌن جو سنگ ڪري هري جا گڻ ڳائيندين. اهو هن ڪم ڪيو آهي، جيڪي سنت بڻيا ويٺا آهن، جيڪي جهڪيون ٿا اسان، ان ساڌن جو سنگ ڪيو، شيوا ڪيون، هري جا گڻ ڳايون. اڄ ان جي در تي هري جا گڻ ڳائجن ٿا. واهه واهه واهه. هتي ڇا جتي جيترا آستانن ويهن اتي سڀني تي چوڏس ملهائجي رهي آهي. چوڏس سانوڻ جي. سائو سومر ته 50 شهرن ۾ ملهائجي رهيو آهي. سومر وٽ ملهائجي رهيو آهي. واهه واهه هي ان جي ڪمائي آهي. ها. پرڀ گن گائي بکي بن تريا. شري رام. پرڀو جا گڻ ڳائڻ سان. هي جيڪو سنسار آهي، ان کي ساهه ۾ چئبو آهي بکئي بن، زهر جو بن. اهي ميٺي ڦل زهر ڀري هن. هي رجوگڻي جيڪي به کاڌا آهن، پرڻام ان جو سواد ڪؤڙو ٿيندو. جي تي رس سرير کي، ها ها ها، ڪؤڙائپ جا ساز، جتي رس ڪي ڪؤڙائپ جا ساز معنيٰ ها، تنهنجي لاء بکئي بن، ويشن کان بچائي وٺندا، ها. پرڀ گن گائي بکئي بن تريا. بکئي بن تريا معنيٰ واشنائن کي، ڪامنائن کي، وڪارن کي دٻائي ڪري ڀڳوان نام جي آسري هيس تري ويندو، ها. ڪلهه سموهه اڌاريو. ڪلهه. سڄو ڪل ئي هن جو پنهنجو تاري ويندو. ڪلهه سموهه اڌاريو. ها ها ڪيڏو دلاسو ٿيو پيو آهي. شري رام شري رام شري رام شري رام ها. چرن ڪمل بسيارد ڀيتر. چرن وچن گلن جهڙا جن تي هردي ۾ وسيا. شري رام چرن ڪمل جن جي هردي ۾ وسيا ڀڳوان جا ها. ساس گراس اچاريو. ٻيهر چئو نه ٻيهر چئو پٽ ها. ساس گراس اچاريو. ساس گراس اچاريو ها ٻيهر سڄي توکي چئو. چرن ڪمل بسيارد ڀيتر. بسيارد ڀيتر. ساس گراس اچاريو. ساس گراس اچاريو. بس انهن وچنن کي ساهه ساهه ۾ ياد ڪيون پيا، چرنن جو ڌيان ڪيون پيا. ها. ਨਾਨਕ ਓਟ ਗਹੀ ਜਗਦੀਸ਼ਰ। نانڪ اوٽ گهي جڳت جو ايشور. واهه واهه شري ڪرشن آتم ديو همارو ان جو اوٽ ورتي سي ها. پنه پنه ٻلهاريو. مان وري وري ان جي مٿان ٻلهار وڃان جيڪي پرڀو جي اوٽ وٺن ٿا شرڻاگتي وٺن ٿا. واهه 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 بول گرو نانڪ ديو.